بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلنتي وعنو ونايسان قودهان با أخيار تقيمين تقدرين تا إيه حشمت دبادان إيه هود أن نغلاح يداي ميلا تشوكتان با كسو دواد برامج غاره وانو كسو غادان دونو حلي باندا أقل كقولها وكيلة سومال لان أعود أغلبية دو كوانسيحي ميل مرينتا يانسيحينتا هشيسكي أي دوان حكومة سومالان أي لغة شاي شركة دي بيويل إفردي جيدو يهي دالك إماراتك عربتا غرهان مغالة دوبائي تاسو شركة داسي كشاقيس أريمها مالغشيغ إيو هرمارينتا دكدها وحاني دكدة بربرا أي نسيبو يالتاي إن دالك إماراتك ونغضة دالك إيوغو رييي إن تيو أي شرطي حكومة سومالان غرهان أو تلادة دالك هو غامين أيين مدحوين أحمد محمد محمود سيلايا أي كوتي ماد سياسة مدحوينها هشيس كاسيم تاسو او مهمت غارة او يلان دونتا قودهان بغرانك سومالي لان وحاني شقوين او أبوري دونتا او بحا اما لابنتاني دلكا اللي يهي ايواغي بريابا او هنغلتاق يهي اني او تاريبان ودامدا ششيي وحاني حكومة دا سومالي لان اي مرابا دافا فايسي مهمت دا ويشيس كاسي لي يهي أقل كقولها وكيلة سومالي لان أصدق في معلومات قدام بيجي كدود يجي أشياء كاسي هي مهمة دو غرنك أولي يهيم أي قدام بنت وهاي عد أغلبية دا أو عن تاجا أي كأسيحين مال مرينت هالشيء كاسي وحنا وهالشيء كاسي نقول يا منطقة جلا ما دام أسيحين قولها وكيلة سومالي لان هذا ببرامج كنا يا وحنا كسو قدان دونا إنتو الصعدو هالشيء كاسي هي مهمة دا أولي يهيم هي دوده أي حلبان دا أقل كقولها وكيلة سومالي لان أي كي يشين انتو سعودي برامج كان يداو ديال هذا بانو كسو قادن دونا أريمها سي أدمانتين با كسو دوادا واي هاي دود سعوتو مانتا وهار كيسين سدي المدرامة تقرى دودا سدي دي مدرامة ويكام غدين إنه دودا ودرياشي هوني هذا الغراء الكوزي دودو دينا والايدين غيبي وعلى كياني صدح دوكومنتي كالكوة الحوية ممارا الدمال فاندرستاني انتوا في الانجليز ميكو قريين من الحوية تينت of sheet in respect of shareholders agreement كصدح عدنا الحوية term sheet in respect of concession agreement قولوا ويها ايه هاوك بان خدوية لا وحن سويت شيدين هنا ايه ومغا ياشو كوكيلة شعبية ايه بنت قوية قرنكا وانا اصطريني واجب كل قتال وحن سويت شيدين هنا ان عدل قليون اوتكا سيوه نغنية كروب سيدا غلبية سويت شيدي سي ايه الشيس كان لغو عليو حكومتا قولك الله عبد الله أبي الحبي إن لغو عصيحية دوكومنتية داس سيدي لغو كان قولا وعفا بيا صدعية صدرات المدارة بركة مدارياشا طبع
heshiiska lagu celiyo xukuumadda gacanta. waxaana mikrofoonka aanu la dhexmarnay markii laga soo baxay heshiiskaasi ayaan sixiyeen golaha wakiiladu qaar ka mid a xildhibaanada golaha wakiilada ee u gacan taagay islamarkaana ansixiyey xildhibaanadii way ansixiyeen xeerkii lagu dekeedda lagu dhisayey fursad qaaliya weeye cid kastoo soomaaliland ah reer soomaaliland ahi qiimaha inoogu fadhiido in dekedda berbera aynu ballaadhinno inaynu mataqaanaa u samayno labalaab ka dhigno meel caalami ah aynu ka dhigno meel caalami ah aynu ka dhigno deked caalami ah oo ka dhigno deked caalami ah waa inoo muhiim weeye dekeddan waxaa la jecel yahay inay mataqaana u adeegto geeska afrika oo dhan ujeeddadu waxa weeye dekedda berbera inay noqoto deked caalamiya oo istraatiijiya oo maalinka maanta yani ilaa iyo etoobiya ilaa iyo south sudan ilaa iyo burundi ilaa iyo uganda inay u shaqaysaan la rajeynaya muntime fursad weynoo qaaliya waxaynu ahayn ummad ganacsataa baynu ahayn ummad ganacsiga taqaanaynu ahayn laakiin marka aynoo furanto dekedda berbera caalamka oo dhan baynoo gaadhaysaa haddii aleedmo gawaadhi baa inoo imanaysaa ganacsigeenna aynu naqaanay reer soomaalilandaha baa noqonaya ganacsi meel kasta ka dhaca muunta marka waxa weeye maanta guul bay u tahay reer soomaalilan inay ansixiyeen xeerkii dekedda lagu horumarinayey guul weyn bay tahay boqolkiiba sagaal iyo sagaashan waa la xildhibaanadu waa u codeeyeen aada iyo aad baanna mataqaana guusha soomaaliland usoo heetay usoo dhoweynaynaa aad baan usoo dhoweynaynaa mataqaana waa guul ballaadhan waa ictiraaf dhab ahaan yani ictiraaf ma u baahninba haddii arrintan mataqaana inoo hirgasho waayo waxay inoo hirgelaysaa inaynu mataqaana noqonno dekeddanu deked caalami ah oo ballaadhan suuqa hortaaba furmaya waxa imanaya oo ku xigi doona haddii aad laydmo ganacsato kale iyo dad kale oo maalgashada muxuu ahaa dekedda berbera iyo soomaalilandba maalgashada ayaa imanaya marka waa guul soo heetay maanta go-aanka uu qaatay golaha wakiiladu waa guul soomaaliland soo heetaan leeyahay muta horta waxa weeye qaranku waxaanu nahay qaran dhisan oo sharcigiisi iyo nidaamkiisii iyo instituushanadiisii u dhan yihiin karaamada qaranka kan ee waxa ugu sarreeya waa shacbiyadda shacabka weeye sida dastuurku tilmaamayo qodobkiisa 37 fakradihiisa 1 iyo 2 wuxuu sheegayaa karaamada qaranka kan shacabku waxay u igmadeen dowladda dowladduna waxay ka kooban tahay 3 waaxood fulinta iyo xeerdejinta iyo garsoorka ayay u igmadeen qolo walbina shaqo iyo nidaam bay leedahay fulintu waxay ku shaqo leedahay wixii heshiisya ah waxa madax u ah head of state madaxweynaha jamhuuriyadda somaliland oo qarankoo dhan madaxweyne wa ayaa fulintana guddoomiyey ama madax wixii heshiisa inay soo galaan ee ummadda u dana isagaa mas-uulka ah cidda xalaalaysaa ee ansixisaana waa baarlamanka golaha wakiilada oo wakiil ka ah shacabka sidaa darteed heshiis marka la soo galo waxay baarlamanku ka eegaa heshiisku dan ma u yahay ummadda iyo qarankan mise uma aha waxna lagama dhimi karo waxna laguma dari karo ama wuu diidaa ama wuu yeelaa sidaa darteed haddaanu nahay baarlamankii waxaan u aragnay inay dan tahay u dan tahay qarankan inay ku jirto aqoonsigii oo halkaa ka bilaabmay sida waraaqaha ku qoran
شن يلا بعده ربع قرن بينه مدح بناني هاي السنة عالم كنا ما اعترافين هدي ما أنت دودي إسلام كنا سو تشستين وإلهي برد نوكو صادفتي وأي رهدين جمهورية الصومال اللام بانو هشيس كل جل دكده بربر إنا نبلارينه الحمد لله وعي ساكو حنا سحنا يمحكو هشيس كي محكو لدي بيويل وهشيس كي يقول رجيه أنت قلها نجلي لك يعني ويان مركز هشيس كوه هو هشيس إنترناشنال وهشيس هو جميل يا وحياة فر بدل أو مالقشيا وحكينا يا دقالها دل أو كروكا وحكينا يا ومضى شغل أنت ومضى هاي سيس ومالي لذي دلنيات الجامعة ذا كصوب بحي وجدار هذا فرديا إنه شقبو ذا كهران وحياة فر بدل عن كاسه أي كل حجلا هشيس كه وحكله مهم حكومة سريلانكا أما حكومة دخلمية أنت أي جرتي وحوي وحيابة فربدن أي كل رتي أو أنا كوي هو كل رنيني وحكم ده وضد أم حكم ده ضاي يرجعه يسكت دبره وحكلو كم ده هالشيء كي سومالي يا سومالنا وده هذا الذي أي كم ده وحكم ده أم حكم ده ضاي جدك كان كله إيرل لسيو وحكم ده إنفراستراتشر سك وضن كإيرل هجات شيء وحكم ده العقد سومالنا برجع إيرل جرسي أي يدون مهم هاي وحوي إنترناشنال مركز الله يلاهو هالشيء كله وح نقانا يا هالشيء كي يقوه رجع حكومة كل مية أنت وضن كأي حكومة يسأي كشو وحنلاه هاي مركز هالشيء كله كلنا يا وحياة فر بدو سو كلنا يا دتك محن كل الشعب كريس سومال لأن وحنلاه إن هول هالنوع عصور سومال دي لهاي لهذا السلام عليكم ورحمة الله وبركاته وكل هذا سومال لأن إساقة سحية هالشيء كي دولة سومال لأن لقى شيء إن شركة ده لقى لي هاي دلك إمارات كعرب تهيم قاعد لوسو قبي دي بيول هل بان كورن إن هالشيء كان عدن سيسن بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته شعبك سومالنا آد بانو سلامي آد بينو مهتسيين شعبك سومالنا أو واحد بضان أو كب سلاضي واحد بضان أو لقليل لها لكعين لها أو إنت عندنا هاي سومالي وإنت سومالي هالكاس عندنا هاي شعبك إنا أو آبا dadka gariyo aba horumarka oo aba aad baan hambaliyeenaya waanad mahadsantiin siyaasiyiinuna nikeen taas waa taawi heshiiska horta awalan waa si lay ugu horeeyay heshiis ee loo keenay dawladda noo keentaba intaan golaha joognay waa heshiiskii ugu horeeyay wey ay noo keeno marka xurmada ay dawladda siiray xukuumadda geysay waan ku hambaliyeenaya waa horumar wey waa ku deesha wey waa taawi heshiis keni waa horumar sala sheegay waa shaqaale abuur waa dadkeeni waxa leenahay waan ooyna dadkeeni shaqalaan baad ishay caruurtii way badan laysay hadana wixii horumar soo garo ma doonin war labaas Soomaaliya isma qabtaan labadaas isma qabtaan waxaan leeyahay ku bishaareysa inuu horumar yahay bishaaliya dakadaas wixii soo kordhaba ele kurdiyaba Soomaaliland baan u tahay Mareykan uu iska tagay uu dhisay Ruushkii uu dhisay uu iska tagay Ingiriiska uu dhisay uu iska tagay kan hadii Bartolan iska raawayna uu iska tagi mar haranaya shirkad dakadii dakadu waa wax inaga inoo dara oo shaqaale laga helayo oo aynu ka helayno inaan berberi waa santarka Afrika waa la ogaaday sarajay ku jirta halka kolka tareen wada tareen baa ku eegtay ilaa iyo East Africa ordan tareen kale dhaxdiya East Africa ordan ma ka faa'iideysan waxa laga cuno laga dakada ka soo dagay xitaa Uganda maanta iyadoona waxba lahayn raashinka laga cunaa ee sokorta laga qaada waa sokorti berbera laga diray waxaan leeyahay Soomaaliland madaxweyne Ciigaalba xalalmay wuxuu yiri nin baa kicinaya dadkiisi shicibkiisi odaya wuxuu oranaya Ciigaal nooma ogola dawladdu waxba nooma ogola waxba nabadu waxba kuma lihin xukuumadda waxba kuma lihin markaas ay kacayaan oo aan dawladda ciyaal waanu ka waa kala noqonaa taageeradii dibadda hore war jooga horta aan u tagay ciyaal aan u tagay aan soo arkay uu oday baa yimid buu yiri wuu oranaya oday reer kaanay haye waxaan ka doonayaa sooriyad iyo odaynimo waxaan ka doonayaa in ka yeeyna shaqaalayso oo meel wax ku cunay siiso marka ayaan wixii waxaan oranayaa sooradii oday waa kan ina kaagana waa shaqaalaysiinay laakiin wax adiga reebtaa uun meel wax ka cuno gee dibadda uu ka caroonay dastuuradii uu qaatay uu ka caroonay odayaashii uu tagayay iyo shicibkii oo reerkiisa waxba inooma ogolaan uu ina diiday hore waro muxuu laga weydiisay aniga sooriyaysi
إنك هنا شغال يسوي مالك على نصي ضد كي أو كي من أمو هذا هذا واحد له نرعين كاسة أو دنايستا إنه لا أمد له جوين نك ما تكحل يا دك دابر برا واحد لقيا بينه العقد غالب بدن وكو قبي أو هرجو سريع نير سري وحود عمله عدد عك أمد بربري نير سري عدد كهرسطو أي سمير ما تهدين تسيل هاي رجع بدولية وح وحبان قوانا لي إلا والله نرعي عليه هدي ما أنت نير سري أنت عندك دجرتي وعكوني يا شري لا تكسر وعبيك عوني يعني هدي سمين لاين نير سري نير سري هدي سمين لاين ما توني له لاين وحنا له مركا لا وأري موت بي أريتني كتير جميسة وحويان إلى سومالنا أمرك حصل حصل الشيخ سومالي يعني كوش قينسو ما أقول لك كذا إلى دسو إلى سومالنا هرمر قادو إلا قصدو وحول بوهر تاجي إنه كامر كقاضنه يا مديح هجري إنه مدحويني هنا سومال لاند كم عب هاي هرمرتا أنتوا هلك هاي بقولك هرمرو سومال لاند جارسية ما تنا تن وهرسيتك محمود أحمد سيرايو إنه كامر قاضنه لو بضعهم بينه تاجنتي أنا وحلي محمود أحمد سيرايو أحمد محمد سيرايو هنكامر قاضنه إسقى وحو سيرايو كانوا أي سومالات كشقيني. وريدا وضيع الواحد كوجود كنا برنامج كأنه كور يسنا يحل بنادا قلك جلها وكل هذا سومالان إساق عطك أغلب يدا كون سحيي هشيس كاي دولة سومالان لقى شيء ذلك إمارات كعرب تجارهنا شركة دكدها دي بي ويل حل بنا ساق عط أغلب يدا كون سحيسن هشيس كاسي بالكورة عرق تدا والله عرق تدا ده وحس كم بدلينا مركو هربا dadkii ka hadlayay support gareenay arkayay in heshiiskani wax tar badan oo balaadhan bulshada iyo dalka u leeyahay uun baan aha saakana tiinba golaha ka mid dhaliyay wana heshiis aan u baahanahay waa heshiis dalka iyo dadka iyo umadaba wax u taraya waa heshiis dalka waxyaabo fara badan oo hore aanu jirin ka saaraya waa heshiis maalgashi waa heshiis dalkeena ku soo kordhinayeen umada caalamka aanu la xidhiidhna ay inagu soo dhiiqadaan oo ay noo yimaadaan oo ay waxina la qaybsadaan oo heshiis wax ka tari karaya اعترافك جمهورية سومالان ورادينيو وهشيس وحكة ريكرايا لين عياب بضان او بلاران وهشيس اي نكو لالو بينو او وح بضان انو حريرين ايه سيدة دلالك اي نوشارن هاي اتوبية ايه انتي كاشي الشبا اينا انو هيك سنو او اي نو حقينو او اي نو حرير فر بضان او عالمية مركاي دانتا ايه ددكو ددكو كاسو قلان مركاسا لهلا إن الدتك حير وضيع لتان إن الدنيا دو كوسو تشستو وأن فيلا يا إن كون مر كان نكسن وقل عني إن دنيا دو وين نقول هيك سوى الأرك يا مركو برلمان كان إن الدولة دي راعي وشرعي إن كوا بدنا وكوا لما دينا ينوي مدن إن حلبنا بسيء كوسو دو تلفزيون كقرن كسومال لان يا ركتي هذا كوا كان هشيس كان عن سحسان مالتا يقيما وقرن كسومال لان ولا يحي وان كدو هاي تلفزيون كقرن كايو ميديا حكومة جاي كان جارك أبا وان سلام يا السلام عليكم ورحمة الله وبركاته رنتي ده وسيدا إن هشيسكو وهشيس لوجو تلاج جلي إن لوجو مال جشودو بربرة دكدة بربرة وطن ومضة يدتك سيدا درتي بعد سيدا قوله وفهمي مثلا حد كوتشرتا يا كوين هدي حتى ديبشرتو والله سوء أجا إنه ودي أنا ودينا عايم مثلاً إسلامي كان كييجي فإن تنازعتهم لا يوحوا فإن تنازعتهم في شيء فردوه إلى الله والرسول دي واحد سكوا قبستان إلهي الرسول كوعلية مركا كانوا في إنه قوانين تا هي حرر كإسلامي كا وحوي الضرورة تبيح المحظورات ويشرتي واحد شرتا قاعدة مهمة وآه دفع ضرر أكبر بضرر أصغر هذه اللي بدب أي ماشي يالان دب تويك وحل قري حد دب تير تاسينا واحد كينسا إن مر والبا أن ويجنوف هيدا ده يخسر إلهي سبحانه وتعالى وحوي يا قيامها مرك الله تجوه بني آدم ككل حساب تمية وحي ونكسناء وجستي وحي شربه ومسامي فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية مركا وحوي خير يشرب على السوء أجام مركا قلوه وآجي نحل بعنا دي مركا آجان أو الدرسين وحي وقادم فائدة دي سي إنا يكبض انتهي وحي وحي ليو محوها دلك يددك مركا فائدة دي بالقاتي وفرصة يتشانس يو محوها أن مانتا كهرنا صومرين سيدا درتيد وحا وحوي دي قلوه سيدا دركي سي
محوها سي absolute majority يو كوان سحيه وأنا كم هاد سهين بربرة يدتك بربرة إنا وحو كردان مو يوحبا كمدين ميان سبب توا وحوي قريبا هشي سيو دعان هشي سكي انجريس كالاقا قلي انجريس كا بريقي لالاق قلي بدا دحدة لغو كن يسديد بقول يافر يسديد تنكيبا يا حي وضياشين وحي انسيحيين يا وحبا لغا ما وضح لين سبب توا وحي واركين بس لحدنا كوچرتو تي روشكا ايضا نصدوك كالي دي كدا روشكا نو بلاديي مركي دبنا انجريس كا بلاديي مرايكن كا بلاديي او صلديك كدكتي مر والبا بربرينا وحكو كردان مو يه عندنا مو اقولا انا محوها انا وحو دين مان وحنا نوار اقني هشيس كان انو وحكو كردين يا بربرا سيداس با قوان كالغو قاريان سينتو الله توفير وقاك داوضيال ولي وحا نكو قد اتشنا برنامج كي نيقار كاين كوري سنة ني حلبان نظا يشردون كأقل كقولها وكلادة سومالان إمان تعود كأغلبية دا كوان سيحيي هشيسكي أي دولة دا سومالان نوان لغا شاي شركة دا دكدها إفرديو ديو هدال كإمارات كعربتا قرحانا مقالة دبي بربر كايغا وحا فرديا أون حفيسكي سوكو سوبوغان أي قدوم يكوحيين كوباد إقل كقولها وكلادة سومالان مدن باشا محمد فارا وغوري وحا ويدين دونا قدوم يكوحيين كوباد إن أركتيدي سوكو جهان هشيسكن أي قولها برلمان كسومالان أيمان تعود كأغلبية دا كوان سيحيان سيدا واركو بسم الله الرحمن الرحيم وحاوي هشيسكي روا هشيسكي دانو عدالك سومالان وحاوي تكدي بربرا أيالا بلارين ايا وهشيس وين وإنه مركي وغو الرئيسي تاريخ دا ينو كالي تكدي ني بربرا إنا لا ترسنتو تكداها كالي درس كارونا سيدا جبوتي ومنباسا marka waxaan u aragnay in ay maal gashi fiican tahay fursadna u tahay Soomaaliland shaqo abuur dhaqaale iyo waxna ka tarasa ixtiraafka Soomaaliland marka sida daraadeed wadarka seeno qoluhu 69 waa markii ugu horeysay heshiis ama xeer lagu ansixiyo tiro inta leeg marka waxa ka muuqanaysa golaha in ay heshiis gari yahay heshiis inuu cuntoba faa'iido u ah dalka oo dhan runtii waxa weeye waa guul golaha soo hoyatay baan u arkaa waayo waa wax danta qaranku ku jirto oo xeerkan oo heshiiskan oo in badan mudanayaashu ka doodayeen mudanu xaq buu leeyahay dareenkiisa inuu muujiyo xaq buu leeyahay laakiin marka ugu dambeysa aakhirka golaha cod buu ku kala baxaa marka aad baan u soo dhaweynaya waayo waxan danta qaranka ku jirta shirkadan international ka ah ee caalamiga ah ee hadda BWD ee hadda la wareegaysa dekedda Berbera shirkadaas waa shirkad international oo la ictiraafsan yahay taas kaligeed baa wax ku ool u ah dalka waayo shirkada kale oo international ay keenin doonta laakiin haday xaaladu mar walba noqoto talaabo kasta ama step kasta loo qaado dalka xagga horumarka jir ku sii meel la gaarimayna baan aaminsanahay marka waxaan ku aad baan soo dhaweynayaa xeerka waana xeer macquul ah oo suurtagal ah waana باهنا وحوي انت دليارة شغة كهيليسا انت ديقنا شاها حدي حاجة دول كان نغطو سدنا عوال بالله اغو فايدة كترتا رنتي وحن قبا فايدة دي وغو في عنايد ايوها هشيس مانتا رنتو حوانا كرا وامالين اسو هيتي قول اسو هيدي ويقارن كا جهوري سمايلاند غارهانا ريب برا رنتي او باهنا مدادير ان ايو اكادن بيسي ama dubo dhac badan ka muuqday iyo saboolnimo muddooyinka ugu dambeeyay magaalada Berbera si dadka loogu nageyn lahaa loo amri lahaa aan u noqon lahayd magaalo ganacsi ama commercial city wax loo yaqaano waxaanu ma heshiiskani inuu horseedi doono 424 milyan oo dollar oo kooban inuu horseedi doono inay dekedda Berbera in la jaan qaado dekedaha ku yaala gobolka iyo maranbiyoodka badda cas aad baan u soo dhaweynaa runtii waxa weeyaan anaga waxaan u aragnaa danta ayo reer Soomaaliland iyo danta oo hayay reer Berbera waxa soo yahay oo ku shaqeynayto intina waa soo dhaweynaa reer Soomaaliland khayr baan u rajaynaa xukuumadda waxa leenahay halka ka sii wada wixii in dambeysa fursadaha soo baxana waxaanu runtii diyaar buu noqon doonaa inuu dowladda la saxo oo la hagaajiyo maanta waa taariikhda August 9 2016 golaha wakiilada jamhuuriyadda Soomaaliland waxa ka qabsomay ama ka dhacay codayn ama fowd taariikhiya waan jamhuuriyadda Soomaaliland hore u soo marin
وحاسيا أغلبية ده أفرية تضبعات حلبان أيا قولها فريي سقالي اللحظة أيا وحيكون صحيح يعني شيء سكيد كده بربرة إيوه للاجل يي دبي ويل دي بي ويل يجمهورية الصومال أنا ودقل يي سقالي اللحظة المضانة أيا عديي ومحاكم هذا يكون صحيح إنه هالشيء كاس من نقضه بالمئة مرة. أرنت هذا وحكي جوابسه. أفرن ويديدين من نو كامس. أرنت هذا وحكي جوابسه. أهمية ده أي مهم كوطحي تكذب بربرة. إيوه. سدى قرن كجمهورية الصومال. وكيلة دي لصاد دورتي. الشعب كجمهورية الصومال أنا صاد دورتين. درف إلى درف. مرة هدي يكون صحيح. محافظ يا معارض أغلبية ده سيد عليك واحد توسسا مد واحد وهمية ده قالك آه ده كده إن يهشيس كنو أقرأ كتب مريد الصومال لا دوليه وزير كأي أكاد لدونا وحيابها ده كده أي مهم ككتاي لكن وعبد لسكو ده رأسي هيو هدي هذا الشري أما هوس له هذي أما كر له هذي أرنتها وحصواف شري عضينتها مقله يا محاكم راح قلها وكيلة دكوا أكو أنصحية أنا وكو هذا يوم مقع مدحونها جمهورية الصومال الآن وحمد مدحونها جمهورية الصومال الآن حكومة دي سبع ما هذا عن السوكو بكرين أو في فدنيا يعني أو دريا يعني وكيلة دي فهمي أنصحيي محاكم راح هذا هشيس كا كرتينا xilka qaran iyo waajibaadka wadaniga ah ee heshiiskan waxa baarsan yahay ee maxaan ku raadahay ee qarankan muhiimka u ah isagoo madaxweynuhu aad iyo aad ugu bogaadinaya una hambalyeynaya uguna mahadnaqaya waxaanu sugnaamay wax weeye DB well oo maxaan ku raadahay bilaabanta ta kadib cusub oo noqonaysa ta ugu horeysa ee bilaabanta oo maxaan ku raadahay shaqalaanta oo inaga yaraata kamariye cusub oo jamhuuriyadda Soomaaliland ku yimaado xagga free zone-ka ay maxaan ku raadahay ku bilaabma waxaan ku soo dhaweynayaa wasiirka qorsheynta guddiga wasiirada ahaa ee degdegga maxaan ku raadahay u hadlaya bismillaahir rahmaanir rahiim alxamdulillaahi rabbil aalamiin wasalaatu wasalaamu ala ashrafil mursaliin marka hore waxa mahad oo dhan iska leh ilaaha weyn ee aynu magantiisa nahay haddii aynu nahay bini aadamka uu ku abuuray kownkan iyo noolaha uu ku abuuray koonkan ilaahay wuxuu ina waafajiyay inaynaan ka leexan dariiqii horumarinta dalka oo ah horumarinta dalka oo u horeyso dekedda berbera ee caalamiga ah waxa hadda u socda mashaariicihii kale ee aad marar badan maqasheen anagu ka hadlayna hadday tahay free zone-ka hadday tahay wadada ama suuqa xorta hadday tahay wadada بربري يسكو حدا أما دالحيسكا أما بيرها تمرتا يا دالحيسكا بانو شروس أو شيء هذي مركا واحد وين يعني واحد بربري ما أنت دي بقصة نغنسة ما قام كأي كل هاي قرن جيسا قال يا تبنا دي كيس دي تبنا دي يو حي كور ريع عالمك واحد موسى عفرت كيس نود ودم بيجي هنا بربرة ساحد هنا شيخ يسي أو ساحد كسي بحي يسي يلا هرمري اللي جسمين يد كده هالدجانك iyo gobolka ku yaala maanta kuwiiba la jaanqaadaysa la tartamaysa ummadeennuna oo lagu qiyaaso 4 milyan iyo xoogay waxaan u maleynayaa inay noqonayaan dadka ugu nasiibka badan intaa kadib aniga ku hadlayaa afka guddiga ka shaqeynaysa arrimaha dekedda waxaan u mahadnaqayaa golaha wakiilada oo dimuqraadiyad iyaga oo adeegsanaya dimuqraadiyadda nucaanka ku ahayn ka dooday falanqeeyay waad arkaysan intii weerarna lagu soo qaaday haddaanu nahay in guddi ku jirta saddexdii bilood oo ugu dambeysay wixii weerar nagu dhacay waanu u dhabaradeegnay laakiin golihii wakiiladu markii ugu dambeysay waxa ay nala fahmeen waxaanu intaaba arkaynay inuu aamusnayn annagu oo ah horumarka Soomaaliland ku tallaabsanayso horumarka oo kaliya Soomaaliland kuma tallaabsanayso waxaanu maanta abuuray saaxiibo cusub oo dana dhaqaalo ay ilaashadaan ku yeesha Soomaaliland ictiraafka la sheega waad dariiqyo istaba socda waxa jira ictiraafka dhaqaalaha
كدقنك كوحبرشدة يق يك سياسي أو أكو وجودن بيا كسياسي جو حه جامية دنا هدق عليه أي أدوية هو جامية وح كلام ما أنت عن أقوم هذا نقي يقولها وكيله ده إذا سوا أفشرين تقال دي دبدي نجاج سعودي إدت كدنا هكله إديدن هرمرين تسومالي لان أي كوري بده وح نوم هذا نقي محارد إيه محافظ بق قلها جودهان النجوم كل سرسارين وح قبت شغوا نكتن أدي مقراضية ده تاريخ داني قليان إلهي بك تساسيني والسلام عليكم ورحمة الله وبركاته أنا قاعد على هاي دنيا ما تشعرت وذا كم وشوا يا يا عد في يده ذا قالك ما تغلب ما القش يا دكدة بربرة وحولنا واحد على هذا وقف راح صلي دكدة بربرة ودكدة عالمية ودكدة سمال لا ولا لا ذي وح عن ولا نهاي حدين هرمر لينوس سمين مانتا إن شاء الله تعالى إلى سود سودان بينو جين دولا كان عسيا يبا يعني مشتركة وعافية عن الله فرحني وأنا كهم بريئة لما دحونا وتشوفوا يد السمال هي عدي كلام متقنا وعم كوقع طلع وأنا كل عصنا جوان كمان تاجرين ما قاعد يقوى كوسر سامع إسماعيل وحن تاجر سنة هاي جوان كم دحونها أيام تاجر سنة سببته تاي دل كانوا وباهي وحصو صار عالم كان لا ترتنو سيداقو مدحوينه وانسحيه بانرال لكنا كرة عسلنا هم قوانك مدحوينها سومالي لان ايش مورد سومالي لان قوانك عصو اكي لقوص انسحيه يتكد بربرا تكد بربرا سومالي لان ولم بيكد حيسا مركا وحن دولنا اللي يرى ما انت معنو والبتاريب يسي ايبطا اسكو قريسا انا يسيدا كسر ريالا شقابور لو سميو تاسا كرة عسلنا هاي وحن اولي مد او ما انت عنو ديارونا هاي إيانو ما هذا يعني أنو أرنكي أهاد كده بربرا إن نسيح وشنو أو أنو كده بينوح اللي بعند الصومالي لان إن يسي ولا أكسن أو شرف له أي ما هذا يقول يلان أو أي صحيحان قوانك من حوالينا أحمد محمد محمود سيرايو وحوية وحقبت بلن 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 بعد عي صومالي لان هراو كعضي دوشة سباي مرتي وحوية وحقبت كيدي ما أنت إلا سويدية يا مشرتو ودي أشرته وحقبت باشرة وحشرة ما هذا يعني شام عرو وحشرة ما هذا يمال ولا أطول يا جبرة سومالي لوي قادي اسبدل وين بينو هاللي وحسبدل كان لي نسيي ما يحولنا أنا قالي قاه إرو عدادي قاه أحمد محمد محمود سيرايو يا نسيي نبدأ مشاي ثوين أحمد محمد محمود سيرايو يا نسيي قوانك أنا وينو يا لي وان رعصنا هاي أنك وعدهنا هاي تدوينها دمر كسومالي لان حافلها هدانو هاي وان رعني أخيار تقيمين تقدرين تا يحشمد دبدن يهود النقلا حيدا وحاني تاسوكو سوق بقبين دونا برامج كاسي غار كان دي كاد ياري ناي أنسحين تا أي قلها وكلا دا سومالي لان عودك أغلبية دا أنكو أنسحيين هشيس كا أي حكومة دا سومالي لان لقا شاي دالك إمارات كعربتا برامج كان من لامدا انتنا كوكل ميدونا وفرصة مدي محمد عقلي هدي لنا عصور قادستا عبد عمر جبريل سمطر يري عبد الله السودي احمد سكو دمانت بيد كودا في برامج كان ديجي سماركلا انتنا ماركلا اسو ايمان دونا السلام عليكم ورحمة الله وبركاته. I'm gonna decide. Bissa, bissa, kulka bissa.